الاسم الكريم؟ نسر الخماس. هل تؤمن في الحب من أول نظرة؟ أؤمن في الحب، بس أول نظرة. ها، ثاني، ثالث نظرة؟ أيوه. كم يبغى لك النظرة عشان تحب؟ ثلاثة أربعة. ثلاث أربع. أيوه. ما شاء الله، وش السر في الثلاث أربع؟ عشان ما تندم. قسم بالله انك صادق. قد حبيت؟ إيه، كثير. لا إله إلا الله. أي والله. وكلهم من رابع نظرة ولا من أول نظرة؟ لا، بعضهم حب من يوم خلقت حبيت. من يوم خلقت حبيت، ما شاء الله. تمشي تحبحب في خلق الله. حب أمي، حب أبوي، أخواني. لا يا شيخ. أنا أتكلم عن الحب الرومانسي الفالنتايني. لا لا، الحمد لله. لا لا، الحمد لله، ما هو حرام ولا هو عيب ولا ما فيها شيء ترى. صادق صادق، بس أنا للحين. أنت ما أنت متزوج؟ لا. ومتى إن شاء الله نفرح بعرسك طال عمرك؟ قريب إن شاء الله. عن حب ولا بدون حب؟ لا لا، بدون. كيف بدون حب؟ ترى تاخذ بنت الناس تظلمها معك يا مسلم. بعدين أحبها بعدين. وش تحبها بعدين؟ لعب عياله هو؟ لا لا لا، بعد الزواج إن شاء الله إني أحبها. هل تؤمن بالفالنتاين عيد الحب؟ لا. ايش؟ لا، كل الأيام حب عندي، ما هو. الله.